پشتی ریدان 16 اکتبر سال 2017 و هاتنا گروپین چکدار من حشد شعبی بود دورین ماده 140 و وکشان هزین پشمرگی نهارب شوان دوران هلاویستی مایت نابر هولیر و بغدادا جبرکتانا هر دو حکومت نابند و هرمه سرچاره سرکلنا کشین گریدای ماده 140 نگشت نچره کفتنا القضا سیمیل الجردریش مزمار پشتی داعش برف کیوه پانالک هات اساس کرن و گنگشل سر رو شوه دبری هات کرن. پشت احداث 16 اکتبر دفر زمار جارك دجي حشد الشعبي والجيش العراقي شرطه الاتحاديه والرد السريحه دفر زمار جارك دجي وضعي دفر زمار تيك وتشوز دفر زمار بو دبش بشك جي تكنترولا بيشمركه دي وبشك جي تكنترولا جيش العراقي دي راسي خوش خدمت گزاري قال كامل دفر زمار وما ترسيك جي دف خلك زمار شي بو پشت بو كشتنا قاسم سليماني وبش كشتنا مهندس جي ما ترسيك دف خلك شي بو هندك التيروس داعش المنطقة بعاش دركتي هندك الحذر دركتن بحكم أويك استروشي ناوشي زمار لمترسيدا وداگیر کراو لان هزی ملیشیا و زوربی ناوچکانی اما ناتوانین سردانی أوي بکن چکه داگیر کراو اعترافی پیناکن بو پیمان باش بول نزیک و خلقانی ایره بدوینین و قصیان لقل بکن گیرو گرفته کانیان أوي بكردستان بهرمی کردستان چهار سر دکرت اما لقل هرمی کردستان و حکومتی هرم لسر خد بین أوي پیوستیش بکا کل بغداد چهار سر بکرد لقل وفدی دانوسکاری بینی هرم و بغداد اما گفتگو دکین و گلی و گازان دکانیان دگینین. نینره که پارلمان عراقی جد بیجید بریار دادگاه فیدرالی تیرمه سالا در بازبوی السر ماده 140 و ماده که دستوریه بریار که گرنگ و هماهنگید گل پارلمان کردستانه ده هول دین برگین وی ماده بینه جبجه کرن و هفدم جهازین پیشمرگی و خلق آواره و گرین سرجین خو دوای بریاری محکمه فدرال روژی 37 که او ماده دستوریه اما انشاءالله هول ددین بتنسيق دقل برلماني كردستان ك او خالكاني كلو ماده 140 هاتيه كتطبيع كردن واحصاء واستفتاء بيتكرن وشكان بقريتو سر هرمي كردستان وبيشمرجش بقريتو سر ناوشكان و اوركاني خمان اواني كان دصاله كلا كم مكان هرم كردستان بقرنا سر ناوشكان ان شاء الله سر رایوه چنده کماوه که دریج شردیجی داعش دو مایکاتی اللي تنها بتريا آوارين دورين ماده 140 پاريزگاه نينوا نوه گريان سرجين خو و تنها جراو شوان دوراني آلوزه ناکوکین نوبرا هرم و بغداجی دا کارتکل نکا اکسل سر بارودوخ سیاسی و امناهی و کارگیری وان دوران هیا آمد بریفکانی کنال آسمانی پیام سیمیل